ڏڪاريل ڏيهه ڪاڇي ۾ برسات بعد ماروئڙن جي منهن تي مرڪون موٽي اچن ٿيون. کيرٿر جبل مٿان کيوڻن جي کيل سبب نئين گاج، نئين نلي، نئين انگئي سميت مختلف نيون ۽ واهه ڪاڇي جي پڌري پٽن تي خوشحالي جا خواب کڻي پهچي وڃن ٿا، جنهن سبب علائقي واسي سک جو ساهه کڻن ٿا. ڇاڪاڻ ته هن علائقي ۾ فصل، ڀاڄيون ۽ پيئڻ جي پاڻي وارو مسئلو به برسات سان ئي ڳنڍيل آهي. ڪڏهن ڪڏهن ڪاڇي واسي سالن جا سال برسات جي اوسيئڙي ۾ گذاري ڇڏين ٿا ۽ جڏهن برسات ٿئي ٿي ته سندن مرجهايل چهرن تي مرڪون موٽي اچن ٿيون. ڪاڇي ۾ پاڻي جو سڀ کان وڏو ذريعو نئين گاج آهي، جيڪا مختلف علائقن مان ٿيندي منڇر ڍنڍ ۾ وڃي ڇوڙ ڪري ٿي. تنهن ڪري چيو وڃي ٿو ته ڪاڇي ۾ خوشحالي جي ضامن رڳو نئين گاج ئي آهي. پر گاج جي پاڻي ۾ واڌ رڳو برسات ذريعي ئي ممڪن آهي. ان سان گڏوگڏ نئين نلي، نئين انگئي ۽ ٻيا ننڍا وڏا واهه به علائقي واسين لاء ڪنهن اميد کان گهٽ ناهن. ڪاڇو سنڌ جي ٻين علائقن کان بلڪل مختلف آهي، ڇاڪاڻ ته ڪڏهن ڪڏهن ڏڪار سالن جا سال پنهنجا ديرا ڄمائي ڇڏي ٿو ۽ علائقي جا اصلوڪي وارث پنهنجا اباڻا ڪک ڇڏي ٻين علائقن جو رخ ڪن ٿا. ڇو ته انساني زندگي لاء پاڻي سڀ کان اهم آهي، برساتن ۽ پاڻي کان علاوه جياپو ڏکيو ٿي پوي ٿو. ڪجهه سالن کان ڪاڇي ۾ ڏڪار واري صورتحال هئي ۽ هاڻ جڏهن برسات ڪاڇي جو رخ ڪيو آهي ته ماروئڙن جي منهن تي مرڪون موٽي آيون آهن. مختلف نيون وهي اچڻ ڪري علائقي ۾ خوشحالي جي نون اميدن جنم ورتو آهي. علائقي واسين جو چوڻ آهي ته برسات بعد پاڻي جي کوٽ ختم ٿيندي ۽ چوپائي مال جي چاري لاء به گاهه ڦٽندا، تنهن ڪري سانوڻ کان اڳ ئي برسات علائقي ۾ خوشحالي آڻي سگهي ٿي. سندن چوڻ هو ته مختلف نيون وهي اچڻ ڪري سندن زمينون آباد ٿينديون ۽ ڏڪاريل ڏيهه ۾ هڪ ڀيرو ٻيهر خوشحالي ايندي.